صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. ایک کلام کے تین اشعار پیش کرنے کی حاج میں کروں گا. پیر سید نصیر الدین نصیر شاہ صاحب کا لکھا ہوا کلام ہے, آئیے مل کر پڑھیں. مجھ پہ بھی چشم کرم اے میرے آقا کرنا, مجھ پہ بھی چشم کرم اے میرے آقا کرنا, مجھ پہ بھی چشم کرم اگر مجھ پہ بھی چشم میں کرا اے میرے آقا کرنا, مجھ پہ بھی چشم تو میرا بھی ہے رے مت کا تقاضا کرنا سب مل کر مجھ پہ بھی چشم کرم مجھ پہ بھی چشم کرم کرم کرم. تو کسی کو خدا